ابو عبد الله حمد بن عبد الله البريدي المري، الله يمسيك بالخير. الله يمسيك بالنور. السلام عليكم ورحمة الله وبركاته، جمهور ومشاهدين خلف الشاشات واللجنة، مبارك عليكم الشهر. أقول عذرا يا جمهوري ولي أسبابي، بينتها ما عاد فيها غابي، شاعر ولكن أمتلك وطنية تثر علي وتثر بأعصابي، عادي ترى الليلة أفوز وأخسر، أهم شيء ما يخسر العنابي. لدقة أجراس التحدي الشاعرية، وكلا يقدم مهرته قدامنا ويقودها، أما تجي من طيب مربطها تنافس وتعدي، ولا خذلها في وسط عجرمك مجهودها. الشعر بحر من جهل غباته الخضر يغدي، ركب شعته على المركب بدون قيودها، واللي ما يعرف وش سهيل أكيد ما يعرف الجدي. يعني اليوم انك عرفت البدو جنب ذودها، وانا هنا مثل قصيدي واحتزم باسم بلدي دولة قطر ورقابنا الموت دون حدودها. سلامتكم. صح لسانك وبيض الله وجهك. طال عمرك.